عزو السلام تانا تقبلوا فنونا بمكتتال تركبوا زخبركن تعزبتنا كما يتمسيهم ساعات شعات مشي تاخلون لهم سنبت 15 مقابيس تدالوه هقراون زيناتات حيزلكم قريب اللهم نمكتتالكم بخبر زعدم افرم قدي بقندي ارست زينا في اللم اب زواما كل مسلا دك انستيون قلعون ذات كره السلطنه توهيبهم اب نوزوا شامبوكو تمرتاو بهلاون سبورتاون قنا ابيات تمرتي تقايدوم حلاف مدبر بوليس نوزوبات سنه حدقاتات نمكلخال حبرتسب حقي ترافيك كخبر تصويعهم إيران أبزوبا مأكلاي مبراق اللعلي قبل علزو لما دبرات الربحتاتنا أمريكا كبيد دبداب كتكاي وعلا سراوي الصومالي أبزا كايدو سرحيت عسران كلتن أبالات شبراو قجل الشباب كم زغط الأفليتون من محدار بريزيدنت ترامب بلاتين أمريكا حدش جزءات من مسرات ودن كم زلو كولومبيا كسيسا اب زوا ما كلا مسلا دك انستيون قلعن كمون موغاد غداتي لمدت ازتكره سلطنا تمال 14 مغابيت رئيس ممرانن حلفتي سنه ممهرنا ناي ماكلاين كلا درجه ابيات تمرت توهيبهم تبا ابلات چنافر طعنان عيون محبراو دحنتن كمون بيت فرد زوا ماكل استوها بسلطنا ام مسلات قلعن موغاد غداتي لمدتاتن بمنصر حق سفي استمرو زتقالل نيروم أبزوبا مع كلاب عدمة 15 عامت أبزر كبادك أنستيو بستقبر مصنعتي مخنشاب قال انستيتي أب عامت 24 أبادو نتبي 24 ميتاويت كمز قدلة أسلت أنتقليسهم على فتش أنفر عيون محبراو دحنتن ويزرو جمعة إبراهيم أبزهابوتو مزازم قال قداتي لمدتات بفلايكا كشبو قال انستيتين موقات ترى أبيات تمرتي أم براخنا قحات كحيل بملباو أب عامت 15 درجة زوبا ناصا كاب كشبو قالن استيتنم واجب زل عليه سرح كم زل حبيرام إذا خمزي لنكولو تماساسال سلطنا كاب 24 لكاتيت كساب 5 مقابيت نابالات كوميتي مسلات دك انستيون قلعن موقات قداتي لمدتاتن كاب شمونتن الزباتات كاب شدش تقصاب 11 مقابيت دمانا حلفتي قجلتات هقدف كمتوهبه كاب چنفر عيون محبراو دهناتن استرخ بحبريتا ينتصر اب نوزبا شامبوكو نسلسته معلتات زقصله تمرتاوي بهالون سبورتاون كن ابيات تمرتي تمال 14 مقابيت تزازيموم ابتا استات 500 تمهارون صان 5 عليت ممرانن ز تساتف وقنا ابيات تمرتي حيال ناي وددر منفس كم زرأي حلف باهلي سبورتن تعنان ابتن الزبا ممهر برخت حادقو قليصهم حلف ابيات تمرتن الزبا شامبوكو ممهر عثمان ادريسن حلفي اهدو محبراو قلقلوت اتو هايله تشومن بوغنم كنا ابيات تمرتي مسرح ممهارن مستمهارن زدر سلازقونه بزل عليه كسرحالو الزخاخيرهم اب چنفر تمرت زواغاش باركا حلافي اهادو باهل سبورتن تعنان ممهر سولومن تخل هايمانوت موداتا تغاطامي تمهارو عقر بقعاتو من كلتو من زن صبارو قلو بايتا خمس فتره بمغلاس ابوركتو نزغبور اكالاتا مسجينوم اموداتا نعوتا تمهارون ابيات تمرتن شلمات تعديلهم اب نوزبات سنه تري حدقات ترافيكن صعبيناتن منكاي حبرت سبا معلتاو من قصقاساتو بحقي ترافيك تم عزيزكم ملالس حلافي مدبر بوليس نايتن أزبا كابيتين عبد نور شريف تصويعهم أب عام 2025 تنقموت 10 سبات زخونن أب سوسان سلستن أكلاو قد أزوردن 4249 تحسد حق ترافيك بمكاين بشكلة تانكار روسان كم تمزقبه أمر برد ما لعل 1 مليون نقفاز قمت كسارة 5 ورد زحبره كابيتين عبد النور نزن مقصارة مبراغ نقحزة كورة نطفتات أب هزبي تمهارو وننتي تشكركرتن قراجاتن كم زكايد حابيروم
ኣብ ኮድ ሓደ ዝረአ ልዕሊ ንቡር ጽዕነትን ነሃርን ሳዕቤኑ ከቢድ ብምዃኑ መራሕቲ ተሽከርከርቲ ክሕየቡ ኸኣ ተላብዮም ሓላፊ ምክልኻል ገበን ኣቶ ረመዳን ዑመር ብወገኑ መለለይ ቁፅሪ ሰሌዳ ዘይብለን ካሮሳታትን ናይ ኤሌክትሪክ ብሽክለታን ብብዝሒ ክንቀሳቐሳ ስለ ዝረኣያ ምስ ምምሕዳር ብዝተገብረ ምርድዳእ መለለይ ከም ተዋህበና ረድዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሓሙሽተ መጋቢት ኣብ መስመር ዓሊ ግድር ተሰነይ ተሰሓቢ ዘለዋ ትራክተር ሰራሕተኛታት ኣብ ተመላልሰሉ ዝነበረት እዋን ተሰሓቢ ተፈልዩ ብምግምጣሉ ኣብ 36 ሰባት ኣካላዊ ጉድኣት ከም ዝወረደ ብምጥቃስ መራሕቲ ተሽከርከርቲ ኣብ ጉዕዞም ጥንቃቐ ከዘውትሩ ኣዘኻኺሮም ሞቶሪስታት ትራፊክ ኣቶ ረዳእ ሞገስ ብግድኡ ቀዳምነት ዘይመሃብ ርሕቐት ዘይምሕላው ልዑል ናህሪ መስመርካ ዘይመሓዝ ብዘይ መምርሒ ፍቓድ መኪና ምዝዋር ኣብ ብሽክለታ ምጉርባት ትሕቲ ዕድመ ካሮሳ ምምራሕ ከምኡውን ልዕሊ ንቡር ምፅዓን ብተደጋጋሚ ዝረአ ጥሕሰት ሕጊ ትራፊክ ከም ዝኾነ ገሊፆም ኣባላት ሓመድአ ዞባ ማእከል በብንኡ ዞባን ተወዲበን ንፅጉማት ወገናት ሓገዝ ኣበርኪተን በዚ መሰረት እዚ ኣባላት ሓመድአ ኣብ ንኡ ዞባ 4 ኣስመራ ኣብ ማእከል ሕክምናን ተሃድሶን ፌስቱላን ዝርከባ ኣዴታት ብምብፃሕ ዋጋ ልዕሊ 32,000 ናቕፋ ዓይነታዊ ሓገዛት ገይረን ኣብቲ ኣጋጣሚ ክኢላ ሞያ ሕርስን ሕክምና ማህፀንን ዶክተር ሃብቲ ሃይለ መለኮት ከምኡውን ሜዲካል ዳይሬክተር መወከሶ ሆስፒታል ዞባ ደቡብ ዶክተር ሰዓረ ተስፉ ንዝተገብረ ሓገዝ ብምስጋን ንጠንቅን ሳዕቤናትን ፌስቱላ ዝምልከት ሰፊሕ መብርሂ ሂቦም ኣባላት ሓመድአ ኣብ ንኡ ዞባ ጎዳይፍ እውን ብተመሳሳሊ ልዕሊ 47,000 ናቕፋ ን95 ኣእምራውን ምዕበላውን ስንክልና ዘለዎም ነበርቲ ናይቲ ዞባ ኣመቓሪሐን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ሓመድአ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣብ ምዕበይ ከተማት ጎዳይፍ ንዝርከቡ ቆልዑ ብምብፃሕ ናይ ፅሬትን ምዝንጋዕን መደባት ኣካይደን ዝስዕብ ዜናታት ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም ኢራን ከም መልሰ ግብሪ ናይቲ ኣብ ኣሜሪካን እስራኤልን ዝመፃ ዘሎ መጥቃዕታት ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ ልዕል ዝርከብ መደበራትን ረብሓታትን ኣሜሪካ ከቢድ ደብዳብ ከተካይድ ከም ዝወዓለት ተቓሊሖም በዚ መሰረት እዚ ኣብ ስዑድ ዓረብ ኩዌት ቀጠርን ሕቡራት ኢማራት ዓረብን ናይ ሚሳይላትን ድሮናትን መጥቃዕታት ከም ዘካየደት ተፈሊጡሎም ኣብ ኩዌት ብዝተኻየደ ደብዳብ ኣህጉራዊ መዕርፎ ነፈርትን ስርዓት ዳር ናይቲ ትካልን ማህሰይቲ ከም ዝወረዶ ክፍለጥካ ተኻኢሉሎም ሃገራት ማእከላይ ምብራቕ መደበራት ኣሜሪካ ካብ መሬተን ክሳብ ዘይውፅኣ ዕላማ ከም ዝኾና ሓለዋ ሰውራ ኢራን ምግላፁ ዝፍለጥ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ምስ ኢራን ኣብ ጉዳይ ምቁራፅ ተኽሲ ከም ዘይዝት ዝገልጽ ዘሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ብሓፈሻ ኢራቅ ድማ ብፍላይ ዘለው ዜጋታቱ ብቕልጡፍ ክወፁ ተማሕፂኑሎም ትማል 14 መጋቢት ኣብ ከተማ ባግዳድ ኢራቅ ኣብ ልዕል ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ብዝተኻየደ መጥቃዕቲ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ዝዝከር እዩ ብኻልእ ወገን ብሪጣንያ ትርከበን መሻርክቲ ኣሜሪካ ኣብ ምውሓስ ንግዳዊ ምንቅስቓሳት ዝነጥፋ ናይ ውግእ መራኽብ ናብ ወሽመጥ ሄርሙዝ ክልእኻ ፕሬዚደንት ትራምፕ ፀዊዕሎም ላዕለዋይ ሃይማኖታዊ መራሒ ኢራን ሙጅታባ ካሚኒ እቲ 20 ሚእታዊት ካብ ነዳዲ ዓለም ዝመሓላለፈሉ መስመር ዕፁ ኮይኑ ከም ዝፀንሕ ምግላፁ ኣይርስዕን ሰራዊት ሶማልያ ትማል 14 መጋቢት ብዘካየደ ስርሒት ብውሕዱ 22 ኣባላት ሽበራዊ ጉጅለ ኣልሸባብ ከም ዝቐተለ ፍሊጦም ብዘይካ ዝበቲ ስርሒት ኣገደስቲ ቦታታት ከም ተቆፃፀረን ብርክት ዝበለ መርበባት ናይቲ ጉጅለ ከም ዘዕነወን ሰራዊት ገሊፅሎም ስርሒት ኣብዚ ዓመት እዚ ኣብ ልዕሊ ኣልሸባብ ካብ ዝተኻየደ ወተሃደራዊ ስጉምቲ ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ምዃኑ ፀብፃባት የረድኦም ኣልሸባብ ንሓያሎ ዓመታት ቀንዲ ፀጥታዊ ስግኣት ሶማልያን ከባቢያን ኮይኑ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ላቲን ኣሜሪካ ሓድሽ ግዝኣት ንምምስራት ውጥን ከም ዘሎ ፕሬዚደንት ኮሎምቢያ ጉስታፎ ፔትሮ ከሲሶም ኣቐዲሙ ኣብ ቬኔዙዌላ ወራር ብምክያድ ንፕሬዚደንት ዝነበረ ኒኮላስ ማዱሮ ኣብ ትሕቲ ቀይዲ ክዘእትዎም ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ኪባ ስርዓት ንምቕያር ሕቡእ ኣጀንዳ ከም ዘሎ ፕሬዚደንት ፔትሮ ኣሚቶም ወተሃደራዊ ምንቅስቓስ ኣብቲ ዞባ ረብሓታት ኣሜሪካ ንምውሓዝ ዘገልግል ግዝኣት ንምቋም ዝዓለመ ምዃኑ ብምውቃስ ሃገራት ላቲን ኣሜሪካ ብሓባር ክምክትኦ ኸኣ ፀዊዕሎም ኣሜሪካ አንጻር ምስጋር ዕፀ ፋርስ ምዃኑ ዝገለጸቶ ወተሃደራዊ ስርሒት ኣብ ባሕሪ ካሪብያንን ምብራቓዊ ሰላማዊ ውቅያኖስን ተካይድ ከም ዘላ ዝፍለጥ እዮም በቲ ካብ ወርሒ መስከረም ናይ ዝሓለፈ ዓመት ዝቕፅል ዘሎ ስርሒት ልዕሊ 150 ሰባት ከም ዝሞቱን ኣስታት 50 ጀላቡ ከም ዝዓነዋን ከዓ
أزست سراويت أمريكا يقولصم سرحيت أب هاجرات نايت خبابي تقاومو يقطمو كوانتولا أمريكا جنا كتصفحو مخانة التحبر أمريكان هزبوات ريبابليك تشاينا لهم 15 مقابيت من محياش نقداو زمدنا زتكور زرب أب باريس فرنسا كايدن تزرب في اللياتن مصباب وتاوي أوركتوهم زلوز تقصو وكلتي خلتياتن هاجرات كقصل مخانو أرديام زغمزي لنكولو تنقداو زرب أب كربا مسايا منقو مرح تخلتياتن هاجرات كادنا زخ الركب بايتا 5 أحي تكس بريزيدنت دونالد ترامب موداتان ايزور حزي ناب تشاينا مبصاح كفتم كم زخل كحبر صنيح اللهم زيناتات نمزامو ارست زينة خدقم لكم اب زوبا ما كلا مسلا دك انستيون قول عنزة تكورة سلطنات وحيبوم أبنو زوا شامبوكو تمرتاوي بحلاون سبورتاون كنا أبيات تمرتي تقايدون حلافي مدبر بوليس نوزبات السنة حرقات مكلغال حبرة سب حق ترافيك كخبر تسويعهم إيران أبزبا ما أكلاي مبرا قبل عزلو مدبرات الرب حتاتنا أمريكا كبيد دبداب كتكايد وعلام سراش صوماليا بزكايدو سرحيش عسران كلتنا أبالات شبرا وقجل الشباب كم زغتله آفليتهم من محدار بريزيدنت ترامب بلاتين أمريكا حدش قضاءات من مصرات وطن كم زلو كولومبيا كسيسا كبران الساعة تزتدالو زيناتاتنا أبستزازي ملو مستروفو مدباتنا نحدقوكم بوغني ورخ مشت